گلفما مقبول پا درد رب ی مکی بنی حشما اقرار دا فتر دوادی لتا سر گلفما مقبول پا درد رب ی مکی بنی حشما بے مثل حسن دارا غختش محور زغپل امت لکی دیگارا روز حشر چوی احمد نبی مختارا احمد نبی مختارا کوي بشفاعت د ګناګار امت د پارا روز حشر چوی یوی تخبت سردارا پغالا د کوثرا آبی زلال بویش قاسم علی قیدرا وی تخبت سردارا پغالا د کوثرا آبی زلال بویش قاسم علی قیدرا او وی جمع بنامدارا وی جمع بنامدارا راغلی با دیدار توی نیکان خیر الابرارا روزی حشر چوی احمد نبی مختارا کوي بشفاعت د ګناګار امت د پارا روزی حشر چوی منصور دویم بلال او دریم ابن ادهم رامخ کے با اول شی دیدار تا دا اکرما منصور دویم بلال او دریم ابن ادهم رامخ کے با اول شی دیدار تا دا اکرما و حیران بشی سردارا